revoir avec une nouvelle recette verrine à la mascarpone et aux fruits. J'espère qu'elles vous plairont. Facile à faire. السلام عليكم حبوباتي، كي دايرين؟ لاباس عليكم؟ كنتمنىكم ان شاء الله تكونوا في احسن الاحوال. اليوم رجعت لكم بواحد الوصفه زوينه، هي عباره على تحليه ديال لا ماسكاربون. سمحوا لي البنات، ما كنعرفش السميه ديال لا ماسكاربون بالعربيه. غادي نحضروهم ان شاء الله مع الفواكه وغادي تشوفوا ان شاء الله الطريقه ديالهم. كنتمنى تعجبكم. Ici les ingrédients qu'on va utiliser pour nos verrines. Donc il va nous falloir 250 g de mascarpone, comme vous voyez là. Il va nous falloir 2 œufs que l'on va séparer, donc le blanc des jaunes, puisque les blancs, nous allons les monter en neige. Il va nous falloir 100 g de sucre en poudre. Il va nous falloir des fruits au sirop, comme vous voyez là, je les ai coupés en petits morceaux au préalable. Le reste, je les ai coupés en tranches, de façon à faire ma décoration sur le dessus, à la fin, que je vais agrémenter avec des mûres, que vous voyez là. Voilà. Donc, les fruits, les filles, vous prenez ce que vous voulez. Donc, c'est au choix. Peu importe les fruits, c'est par rapport à votre goût, tout simplement. Il va nous falloir ici des biscuits roses de Reims, que j'ai concassés comme ça, que j'ai coupés en petits morceaux. Voilà, donc c'est ces biscuits-là. Moi, j'utilise ça, ou bien j'utilise du spéculoos par moment. Donc, vous prenez ce que vous avez envie aussi, c'est pareil. Tout dépend de votre goût. Voici pour les ingrédients. حبوباتي ها هما المقادير اللي غادي نحتاجو لهاد الوصفه هذه ان شاء الله، لهاد التحليه. غادي خاصنا 250 غرام ديال الماسكاربون كما كتشوفوا. غادي خاصنا 2 بيضات اللي غادي نهرسو وغادي نفرقوا الصفر من الابيض، بحيث هذاك الابيض غادي نطربوه حتى يطلع لينا بحال الثلج. وغادي نحتاجو 100 غرام ديال السكر حبيبات كما كتشوفوا. غادي نحتاجو هنايا في هذه الوصفه هاد الفواكه اللي كتكون في العلبه بالسيرو ديالها كما كتشوفوا. قطعتها طريفات صغار، والشي الاخر قطعته كما كتشوفوا بهاد الطريفات هكا، باش ان شاء الله غنحتاجوهم على حسب التزيين في التالي. وغادي نديروه ان شاء الله مع هاد الفواكه هادو تا هما. غادي نحتاجو الكاطو البنات، هاد البسكوي هذا اللي كيعيطولو بسكوي روز دو رانس، قطعته طريفات صغار بحال هذا الشكل هذا. ولكن تقدروا تستعملوا اي كاطو، اي نوع ديال الكاطو اللي بغيتو. هذاك الشيء حتى هو على حسب الذوق، بحال الفواكه، الواحد كيدير هذاك الشيء اللي كيعجبو. هادو هما المقادير البنات اللي غادي نحتاجو ان شاء الله. Mes chéris, après avoir monté mes blancs en neige comme vous voyez là, avec une pincée de sel, et séparé donc, et avoir mis mes jaunes d'œufs dans l'autre récipient, que je vais mélanger avec les 100 g de sucre que je vous disais tout à l'heure. الغزالات ديالي من بعد ما طربت هذاك الابيض ديال البيض اللي قلت لكم قبيله، درت فيه واحد القميصه ديال الملحه. هذاك الصفر ديال البيض عندي هنا. غادي دابا نديرو مع هاد 100 غرام ديال السكر، غادي نخلطو معاه كما كتشوفوا. حتى كيبيض لينا كلشي، حتى هذا الصفر ديال البيض كيبيض كيولي بيض. Après avoir fait ça, je vais mettre mes 250 g de mascarpone. من بعد البنات ما خلطت هاد المكونات مع بعضياتهم، غادي ندير هاد 250 غرام ديال هاد الماسكاربون مع هاد الصفر ديال البيض ومع السكر، شويه بشويه. Je mélange tout.
voyez là. Je vais remettre le reste. Voilà, ça nous donne un mélange comme ça. البنات هانتوما كتشوفوا من بعد ما درت هادشي غادي نبقى ندير بشويه بشويه هذاك البيض ديال البيض ديال البيض. Voilà. Je mélange mes blancs d'œufs avec le reste de mon appareil. Voilà. Je fais ça en 3 fois. C'est pareil, hein, c'est des verrines que les enfants adorent aussi. Voilà, je mets le reste de mes blancs. Hop. On va enlever tout ça. Voilà, ça nous donne un appareil comme ça. هانتوما البنات كتشوفوا كيفاش خصو يجي. دابا سالينا الكريمه ديالنا. Mes chéris, après avoir donc terminé de faire mon appareil, de préparer mon appareil, donc j'ai préparé mes petites verrines et on va commencer à présenter tout ça. حبوباتي هانتوما كتشوفوا من بعد ما الكريمه ديالي وجدت الكويسات ديالي اللي غادي نديرو فيهم ان شاء الله التحليه ديالنا. غادي ان شاء الله نبداو على بركه الله ونشوفوا طريقه التحضير ديالهم ان شاء الله. غادي نبداو اولا بهذا البسكويت اللي قلت لكم، غادي نديرو منهم لو فون تاع لا فيرين كما كتشوفوا. صدقوني البنات كيجي هذاك الشيء كيجي واعر، كيجي عصري، كيجي زوين، لا في المذاق لا في الشكل لا في كل شيء. فوالا هانتوما كتشوفوا تعمروا غير واحد شويه ماشي زعما بزاف ولا هانتوما كتشوفوا بحال هذا الشكل هذا. من بعد كديروا عليهم شويه ديال هاد الفواكه كما كنوريكم دابا. كتحضروهم في هما الاولين. Et voilà, on va rajouter quelques-unes ici. Voilà كيفاش. من بعد كنجيبو الكريمه ديالنا كنديرو معلقه كبيره في كل كويس، donc une cuillère à soupe à peu près dans chaque verrine. Donc, une cuillère à soupe mais bien pleine hein, quand même hein. Voilà, comme ceci. Voilà. Et on continue avec un peu de biscuit. نديرو شويه ديال هذاك البسكوي من فوق منهم كما كتشوفوا. فوالا نزوقوهم بحال هذا الشكل.
بهذا التشكيل هكا. فوالا هادشي. وكنزيدو نسيت يا ربي، نزيدو شويه ديال الفواكه وكنضغطو شويه ملي كنديروها سميتو، كنضغطو باش فوالا يجي هذاك الشيء في وسط الكريمه. فوالا بحال هذا الشكل. كنزيدو من بعد الكريمه، وحنا غاديين وكنعمروهم هما تعمروا، كيجي الشكل ديالهم زوين. هانتوما كتشوفوا. المهم انا غادي نزيد نعمرهم ان شاء الله ونرجع لكم باش تشوفوا الشكل النهائي ان شاء الله. Mes chéris, voici nos verrines. Voici les verrines qu'on a préparées ensemble aujourd'hui. Voilà ce que ça donne. Donc, point de vue déco, c'est magnifique. Et point de vue du goût, les filles, croyez-moi, c'est une tuerie. Donc, j'espère que vous allez les préparer, les filles, et vous m'en direz des nouvelles. Après la préparation, il est évident qu'il faut les mettre au réfrigérateur pendant 3 heures avant la dégustation. Donc, vous me direz ce que vous en pensez dans vos commentaires. الغزالات ديالي ها هما التحليات اللي صوبنا مع بعضياتنا. هانتوما كتشوفوا الديكور ديالهم وكل شيء. نحط لكم وحده هما كيجيو زوينين البنات، لا في المذاق لا في المنظر ديالهم. كنتمنىكم ان شاء الله تجربوهم وتقولوا لي في التعاليق هذاك الشيء اللي واش عجبكم ولا ما عجبكمش. من بعد البنات منين كنحضروهم، ملي كنعمروهم في هاد الكويسات كنديروهم بطبيعه الحال في الفريغو 3 سوايع، عاد داك الساعه عاد ما تحطوهم. هانتوما كتشوفوا. كنتمنى ان شاء الله هاد الوصفه تكون عجباتكم ونكون ان شاء الله خفيفه ظريفه على قلوبكم. وقولوا لي البنات في التحضير ديالهم، في المذاق ديالهم ان شاء الله منين تصوبوهم كيجاوكم. Les filles, j'espère que cette recette vous aura plu. N'oubliez pas de liker la vidéo, de vous abonner si ce n'est pas déjà fait. حبوبات ديالي كنتمنى هاد الوصفه تكون عجباتكم وتديروها ان شاء الله في ديوركم، وقولوا لي في التعاليق واش عجباتكم ولا لا. وما تنساوش ديروا ان جيم ان شاء الله باش نزيدوا ان شاء الله في وصفات جديده. بسلامه.